الله اكبر. صليل عمان بالهدف الامن. الله اكبر. ودرب القتال. عرفت لكم عمار الحكيم من يا قبيلة؟ من قبيلة النحلي العريض، من قبيلة النحلي عمار الحكيم. تحياتي شيخ الغجر الأول. جيتي جيتي جيتي. والصعب صرعاه والنصر غليل، أتته الأقيلتين وتقول فرس المنون. والله اتمنى انا اصير رادود يعني، بس انا سوالف طايح حفظ حتى وجهي ما يصلح مال رادود. طب بالغلط تطلع حكايه. ايش بالغلط يعني؟ انا جاي اردا مسوي هيك تكضون بالموقف يضرطون الضرب. اسمع الموضوع كالآتي، اليوم weekend يعني party، يعني تتعدل وتكشخ، ما تعرف لا تحاتي. لحظة برسل لك location، خذ لك مكان، هذا واقع مش animation، يعني تسمع انت فنان ملا. ماذا؟ ايوه. وهذا بالحليب، هذا بالحليب وهذا بالعنب. وروح السيد اما انصحكم ترونه وحق الحسين شنو الضيم. كابتشينو كابتشينو. هاي الرولات 10 رولات، لانه انا من اروح للتواليت امسح ما اسوي طق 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 مثل هذا طق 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 طق. لا لا احنا مو من جماعه البريج. طق طق طق. Evet arkadaşlar, şimdi size savunma sanatlarından birkaç hareket göstereceğim. Bir. Denemeyin, denemeyin. Orta yolu bulun arkadaşlar. وتراجعنا الله اكبر. على بيتك جوجل اريد اتزوج بس ما اريد مرتي تدري بيه، لان تدري تسوي لنا مشاكل نمشي عليك العسير. خجلتونا قدام الكعبه نفسها. اقول لك يدرون بيك متزوج؟ ايه بس ما يصدقون. صدق والله؟ خرب عرضك، متزوج وصاحب بنات والله لوتي. ليش مصاحب اختك؟ انا ما مصاحب بنات. والله اخويا اختي صاحب بس رياجي. لا جايب المحد المنتظر صالح بن حمزه حضر. علي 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 بس ارتاح، بس خلينا نسلم عليك. سلم. لا جايب المحد المنتظر صالح بن حمزه حضر. الله اكبر يا علي، الله اكبر يا علي، كان دبر صبر. الله اكبر يا علي. السلام عليكم، كيفك الله يابا؟ شلونك؟ شلون صحتك؟ حوالك؟ الله يعزك، شلون اخوي هذا الوضع وين الحضر؟ والله كشفت الوضع. لا الحجي طقانا والله يجا. والله يعني صراحه ما اعرف شفت الفرقه كأنك حيل هاويها، قلت امشي على مايك حتى ترتاح واكمل مايك من دموع لبكيها. حسي الثاني. تفتح الباب تلقى هذا الوجه. شنو؟ راجع مصر. مرحبا. اهلا عيني، تفضل. جعمص موجود. 60 60 70 70 80 لو 70 كثرن كثرن 70 80 90 100 10 10 10 10.